naagaha Ameerika jooga waxaan u maleeyaa asbaabta looga qaato ilmaha ma aha naago adag oo ilmo ku filan, waa naago jilicsan, waa naago aroos iyo ayuuto iyo lacag inay aruuriyaan iyo inay xaliimo iska dhisaan iyo inay balwadalaho qaarkood oo nolol kale ku mashquulsan. Ma aha naago ilmo ku mashquulsan oo ilmo hayn kara ama ilmo usoo jeeda. Laakiin naagaha Yurub jooga waxa ilmaha aanay nimanku ugu xoog badan inaan ilmaha looga qaadanayn. Naagaha Yurub jooga waa hooyooyin ilmaha kaliya siiya majoorati ka dhiga oo ilmaha kaliya lambar wan ka dhiga, sidaasaa marka ilmo looga qaadanayn. Marka hooyooyinka Ameerika jooga iyo hooyooyinka Yurub jooga farqiga u dhexeeya wuxuu yahay hooyooyinka Ameerika jooga adduunyo kale ku mashquulsan yihiin, laakiin hooyooyinka Yurub jooga ilmahooda ku mashquulsan yihiin. Marka ninkan taarif uma helaayo uu gaalada ugu dacweeyo oo ilmaha uga qaato. Intaasaan walaal uga baxaya naagaana waxaan leeyahay ilmaha kaligiin ma dhaline. Wadamada horumara Yurub iyo Ameerika haddaad joogtaan, siiya ninka ilmihiisa haysta idinkuna danihiinna raacda oo shaqaysto oo mustaqbalkiina hore u wata. Waana ka baxay naagaana. Waad salaamay dumarow, waad salaamay dareenna, waa ku salaamay jacayl dareen. Maxaa haysaan? Ma ilmihii baad saakays ugu haysataan dareen? Ilmaha waa ka qaadanayaa, ha ku dhegin. Ilmaha gurigaygaan geysanayaa. Maxaad doonaysaan saaka? Warmuudgal waa ni lagala soo horeeyay inaga oo muudgal farxiya la siinayaa muudgal walaal farxiya ay ku soco walaal jabi saxaabi muudgal yusuf muudgal walaal ku soo gaadhay muudgal soo dhigtay yusuf hoos noo dhig waan saxday yusuf hoos noo dhig barnaamij kana kale buu wasayahay hoos iska dhig yusuf oo jacayl wa salaamanta soo saadan ba soo noqo ku socda barnaamijkuna waxaa dul istaagtiin sida caadiga ah gabdhaha Ameerika jooga maayaga ilmaha ku filnayn masa nimanka falaano oo bastriin oo naagaha rabaan inay ilmaha ka qaataan oo ilmaha ayagu lacag ku dhuuqaan oo lagu siiyaa lacag la yiraahdo ii sheeg father shaft lagu siiyaa maxay aha wixii father shaft lagu siiyaa no jail support iyo inta maxaa dhahnaa anuka lacagta aaba laga soo qaado maxay ahayd magaceedu unta aad fortress haa lacagtaas miyaa lagu siiyaa nimankan midda kale nimanka kor u waaweyn oo heritobi heer Ameerika xeyn yihiin aan waa yaabay farxiyaasha Ameerika ku nool baay korxay ka liqeen hoosna maxaa ka dhuudhuubo ka yariiray ku soco haa nimankan bariiqa qaadeen anigu maadaama reer Yurub ahay aanan sharciyada Mareykanka saa u kala garanayn laakiin waxaan rabaa gabdho ahaan inaan u hadlo anigu waxaan aaminsanahay gabdhaha weerarisa in lagu xidhay Mareykanka jooga ninkani gabadhan intuu u soo qayilay oo wareeriso ku xidhay buu ku fakaray suu iyada horta maskaxda uga dili lahaa. Markuu gabadha maskaxda laga dilo oo wareeriso iyo isku buuq lagu furay buu caruurtii ka qaadayalay way waalantaaba way xanuunsanaysaa. Waa gabadhu mar hore marka gabdhahani ha ka kaceen hurdada Mareykanka jooga annaga Yurub dowladda annaga hakow noo heelinaysaa. Aniga marka laysoo baadhay inaan balwad lahayn, inaan naag shaqaysata ahay, inaan naag afki barato dadaalaysa ahay, dee caruurtida sabab laygaga qaadaba ma laha. Gabdhahan laakiin waad aragtaa wareeriso waxaa lagu xidhay mise waad xanuunsanaysaan ah, iyagii baa isku buuq isgelis waxyaala aan weligeen maqli jirin baa lagu xidhay. Marka gabdho idinka xaggaasaa laydinka soo galay, nimankani ma rabaan Charles Boodka inay bixiyaan, way idin fakareen, waxay rabeen inay cashuuraha ku xiraystaan lacagtooda, ay magaranaysaa idinkana waxbadi ka soo qaaday ilmahoodina haystaan. Anigu waxaan aaminsanahay gabadhan markay qaylinaysoo leedahay way kufsaday, way dilay, wax kastuu igu sameeyey, waayabay u sugaysay intaas waxasoo dhan uu ku samaynayo. Hadday gabadh caadiya tahay, maxaan u sugayaa ninku markuu waxasoo dhan igu samaynayo? Maxaa igu qasbay inuu aan sugo inuu waxaan oo dhan igu sameeyo? Hadhowba ooyaan leeyahay insaanu igu sameeyey, ilmo iga qaaday. Ninku markuu ku xumaadaba aad dareentaan suu ii kufsan karaa nin, ma boolis ugu yeedho? Waxaalada wuu kufsaday, wuu qasbay, wax uu igu sameyn malahay, naagu soo xumeeyey. Hadda qolka kale waxa ku jirta, qolalkan qol ka mid a waxa ku jirta gabadhii hore u soo furay. Markay aragtay saansaankiisa edabdirada, laakiin wuu dilay leedahay, maadaama dil ku mudaysanayso ma iska siisa. Laakiin markin oo miyara waa iyada gabadhaas xataa uu soo xumeelay naagta way dilay leedahay, ninka mayla socotay marka uu kufsanayo way dilay. Haddayba u jeedo inay siriyaasta taagan tahay, intaan dil mudalahay wuu iska dhiibayaa makaantay. Hadhowtana dowladda ku xisaabtamayna. Haddana baya nin gacan markuu qaaday, marka aad haddaad u sii fadhiday hadhow kawbuu kaa siinaya la soco inta nafta lagaa jiiday maa sugaysaa?
gabadha ninka wuxuu ku sameeyay ma laha way u sabirtay marka wax laga qaato uu ku sameeyay marka heerka gaadhid waad ku qasbantahay ilmaha in laga qaado ninkan abuserkana ilmo ma hayn karo runta hadda idin sheego gabadha soo abusey ilmo ma hayn karo ilmaha ilaahay baa u maqan naagtana ilmo ma haysaa qofku marka la soo ninka ma la xiray masa banaanka uu joogaa farxiyo qaali amba gabadha dhamaantii ninku ma xiray yahay masa banaanka uu joogaa saa arkayna booliis ala jaanu booliiska da waan ka reebo ma faantay waan ka jaray wajigiisa booliiska iyadaa loo soo watay ee dareen ninka booliiska iyadu xiray ba iyadaa la jiiday naagta yaa iyadaa laga jiiday meesha ninkan ugu sheergareeya ogaanaysay waxu jiraa ninkan qadaadka weyn naagtaamidana siiya hadalka ku socda sida caadiga shaashada garaaca faarax feer weyne maanta ka shidan tahay faarax kasta waxaan maqlay had gabar jarmalka joogta in ninkeeda uu imaado booqasho ciyaalkii yara canaanatay kaamirad hoos uga duubay yudin caamta u diray isagasna ilmihii looga qaata ayada naftirkeeda faaraxyaasha meel kastay joogaan iska fogeeya beerkooda hadhigaan ku soco naag waliba way fahmaysaa ninkeeda maalintu isbedelo oo caqligeeda qabto maalintu isbedelo hadal xun iyo dhaqan xun iyo karkar iyo kulayl iyo uu qaxar kula soo galay amarku taagsi iyo qaylo iyo sanka hadal iyo naad bir iskaga qabta nimankan oo banaanka ka fakara caami laguguma ballamine caafimaadkiina ka fakera intaynan isku buuqin caruurtan idinka idiin baahan yihiin nin adiga saa kuu soo bahdilay wallahi buna caruurtaadana meel ka soo saarayn iyagoo waalwaalanba birta lagu soo celinaya midda kale fadlan ninku adawdan furaha ku naqanina nimanka lagu naqanaya waaye badana mafinadoo kaciya horta mogti ma beentaybaa ma isku raacsanahay ninku hadow ku guursado oo hal dalqa kaaga fakato kalaas labadaa dalqo hooyada maxa weeyaan cidka u laad hooyadaas kuwaas waxba ha u xiran wallaahi ninku hadow ku furo si kasta oo kuugu naqda kii ku dabandaabiyeya waaye ma fahanta waayo ukunta markay jabto ee dilaacdo waa la israaciyaa dhigasho male qalbigaaga wuu jabiyey kiisuna wuu jabo wuu og yahay marka naagahaanoo markay midyo calool ku tagta hanoo imaanine bili caleed markay sheekadu cutub tahay reer yurub waxay idinkaga fiicanyahi bahasha markay cutub tahaba social media maxkamada social media imaada inta meelaga gaaro leedahay marka dhimatiinood gubatiinood go-go-diin ayaad imaanaysay hadda walaashay haniyo kale tusaale marka kusoo qabsaday waxaa maqlay inay ninka afrika ka keentay inuu xanuunsaday dhakhtarkiisa dhahi jirtay shaqadeeda iyo shaqadeeda uweysa caruurta isaga gacanta ku hayi jirtay heerkaasay gaartaa maqla naga daaya dee haddaw dhintale nin lama waanaag ninkeedu ma dhintay mogta allah ku caafiyo uun dhe caruurtaad iska jiido waxa weeyaan saddexdii wiigba marku soo booqo sida caadiga wallaahi wallaah ku socda dareene horta america ma joogo amerikana waxbaa ka oga haddaa dhaho been baa sheegay laakiin maskaxdeeda yarse isiinayso waxa la isku haystoo dhan waa child support waayo boqolkiiba afartan miyaa mise lixdan incomekaaga qofka kaleoo ilmaha hayaa loo jarayaa waxa soo shaqeysay qayb dhan oo ka mid ah waa ilmihii loo jarayaa muhiimadda dadkan faarax weligiisba ilmo hooyadood kama qaado ilaa mid uu cadowsanayo oo gabdho kale ee kusoo dirayaan ma sheegin gabar uu qaba ee leedahay ilmaha nooga soo qaad naagtan a usa socotid oo lacagta siinaysada kugu nacay ilmaha ka soo qaad amba hooyadii ee leedahay hooyaanaaba garab kale haysana ilmaha ii keen meel kale yay naga tegin naagta way guursatay ilmaha ka qaad taas waa gartay laakiin hadda tan laysku haysto wax kale ma aha wiil weligiis buu gabadh ka tegi jiray mana soo eegi jiray ilmaheeda lama farfaraysan jirin gabdhihii soomaaliyeedna waxaa ku cusub lacagta child supportka iyagoo raba iyo waxa kaloo ku cusub aabba ilmihii rabaaba ku cusub baa isdhahay waayo way qaracsan yihiin de aabbihii wuu kula dhala walaa ogolow ha kaa daadegto weeg endhiga hadduu rabo uu ogolowsoo booqdofarxiya walaa yaro dhageyso allaahu waclam horta anagu ma ogin ma taqaan anuu dambiga waa nabcahay laakiin farxiya anu waxaa isleeyi aqligeegeysiin dhexkacar inay tahay inay iska hadlaysaa laga yaaba tabaraac iska taabaayo waayo naagtas anukuma meele isku haystaan maana arkin ma haqiijo karno wax jira alaqon baan ka hadlaynaa baayo ma fahantay naagtas anugu boqolkiiba sideetan ma baliif garaysani sababtay tahay warrunya beenba uma cadeymaha noo keento ninkiio ay la sawiran tahay ninkiio waxa weeyaan waxun bruufka gudbinaysa lewaata xumaantiisa keente oo is haystaan no naagta anuku ma xugmi karna laakiin tan baa ka hadlaynaa faarax feera weyne hadsay waxu jiraan inoo sheeg naagta naftirkeeda xataa waa laga yaabaa inay wallaahi qaldan tahay naagta naftirkeedaba oo hadda qaylinaysa xataa iyada naftirke waxa le qof caloosh ka raaracda hadaadarag dhinteeba war uma haydidi ku soco marka midda kale xamiida siya xamiida maanta masawir baa
كصعبة إسراع سيسو داراني مركان وحا كسو قبقبيني إذن كيقبحيا وحا لأسكوها يستو أفيرسو والعقم وحكا لماها سو مهالي بقى دين تيدا خانانو المنا ما كلا جعلا سو ماليه يا وحا لأسكوها يستو واكستاسير إذن واشاقة التاويح يسلي إنت هذي لقاة جري لها هذي إسكوها يستو هذي إسكو دوق إن هلقاقة سو جري العق تيدا waa ya shankuno dollar lix kuno dollar ba fadhiga ay kugu soo galeysa la ay waxa shaqaysata markaa ninkaan dirisay dadku leeyeen qofka yaqaan asay naftirkiisa soo qabsado dadku dirisay leeyeen abas magaalay joogan system ka way fansay waxa laga yaabaa sirtoodaba dadka jaarkaaga waxa la ilaalan lagu dirsan qofki xogti labada dhinac baan ku dhaxdhaxaadaan gabadha hadii malafkeeda nan keeno ay qaldan tahay واتفينا هادين يكو قلديها نوانكو سعانينا وحان هادوكو موجد مس وحلقاية هورانا اودا دعين وحاويان قدعنا بير امريكا عدسانينا اينا سوى قبصادان مقراتر بير امريكا عدسانينا بافن سيدا عادقة ها مهم ماهان او بحير هير امريكا سوى قبصادا انو وحاكو سوى قبقبي الله وحلم وحقل داني لكن العاق اللي اسكو ايرياني الى تها دا فكري قدو من قبطين دا سوى قبصادا حميدا ما قادو كوسيا الله داريني واكو سلامة عرفت مركا دحدي كبحيان مليون مخلاص هذا قلبي ها شاشة دنو قراع هير أمريكي نوعا ويبجي فان هير أمريكي مرتا إن أنا وحاك سور جيدا إليقا إيه إن قبلها أو المحل لغا خاطو إيو يوروب قبلها بو إن أبودي كل إيهين مرايكن كأبودكم ماله إن هرتا ناكري جيد المحاكو قرآن مشيهين كما هاد الكرتاس قمنا عرب وهو قرن يابي حتى سوء العلم نيسا ما بحض لايه نقدجي وشكو كان يقرحي أحمد حسن مودك وقال أقورن ما هي وهلا يا أحمد ومودك قال مركي دادك هلا يا لبوصور أقود لها أقود لها أقود لها هاي مركي هاي عنو قصاص وقصاب مسؤولية ده 100% هاي ذي سعران ته لكن مور عنو قاس أبيس لغو خرا أفتر ساعات كدب ساعات مركو لشتو إن وحين قلنا مسؤولية 50-50 إن كنتن هايدا إسكالة كنتن عبها إسكالة لكن بقول كيو بقول هايدا موضا لهان يروب هادي جوك هايدا دن بكشو نينك هادو هاد إسكال داي أو دور كيسا قلا أنو مشيغن لكا هادو يروب جوك هادي حتر أولا جوكني الميسا لباتك جلسو محكمة دولا مريك كرا إيادو حتر دن بكسو أو كرا المهوكا قادن كرا يعني anything أيروب يعني حقوق دولو سمية أم بجرمال هاتو أم بأميركا هاتو أم ملكست هاتو أنا غا سومالي ها وحان نغا دادا عسان إنها الدمر كأود لينا أو رقا كأود بدن هاي وحاسوا ملا أوال إي بين هاداد بين كشيكتنين كانوا بين كسو أكت الدعوات of course وا كأود بدن تح هادو أذيك حتير بين كوسو أكوسو أغو فيديو كادو دوبو بلاي كوسمي الدين كوسمي أسيبو كأود بدن يعني ما أي ماشا نين لي إنو كليت أو ناغو أود إي كليهين نو ناغا حقوق إليهين نيمان كاري حقوق إليهين هر تازددك إني فهمان ومسكح دو دو الشقيسو إلهي هكس ناك تنينك أود بدن واناك لهي سوالي كفصدي نينك وو إكفصدي سانو يوسمي المهو الدلا وو إدلا المها بين برتو كودا هاد أبسانو سمي هادي غالدني وريسات سان إيسان كودي ناك تاسو كالنوي كأود بذكرتا لكن شرعي عادي إيه هادي نينك إيه لمرت ناكتا كما عبود بذكرت بكوز حقوق ذا نين إيناق والو سميه المها قي حتير إيه وأسمان تها إيه ودن كان المها كو حقوق بذني هبلا كو حقوق بذني المها قدو كا قردرين هاي واسكا قوان كرتا شرعي وكا خبناه مركا إيه أنا قوح أخلي يريان هيسي مسكح يريان هيسو يسقر الدن أو استعمالنا إيه ودمدا آجوغنو iyo yaani amiga isku kuuna haystaan maxaa sheegtay dadku way daateen maxaa qaldan daaqaday of weeyaan bi aniga ani ma dadka daadi na dadka ma daadi ma isee fiican ay walaalaysa lagu haystaa ku haya dareen waxa rabtaa inaad ma walaalaha ma soo noqdo dareenaya jikada aad u daaqadiyo faaruq aan imaaday ku socdo ay ma far dadka hawada daadisay ما يقدرين يقولون حميدة وحشي عني كهذا الشيء والله وقيمة بدن داخل فاروق أنا مشيت هالقف بعد دقي قف كاس نسيت قدني سود دقي لكن
والله قبل واحد من عكسين بيك هذا الشيء والله عين سبايت قاية دقي محاد عي مركة إيه دريني أرسل no, no. Only فما حسنت ولا الكي مركة عرفتو إيه فارح فيروين أكو الصع فارح فيروين أدول يستأجدو أوكي فارح فيروين لأن بعلها كجفاني ومعاني وركي ليس فارح وصو الصعدة مركة إيه هرت حقوق لا مكرباش بالا شوف الله مني حتى فارح فيروين فلا الكي أوكي هذا dareenay naga shoodina adeey nimanka america jago toob gudul taagan yahay ka hadla nimanka america jago ka hadlaya wakiil nimanka america jago waa niman landeerayaal eh ee fahmay dhibaatada dumarkan ay geysanayaan kulligood hadda moodaan gabdh sharaf la waxa joogan guriga galeen edab imaamoos ku joogan oo niragooda ka dambe ila up to now نمن كود إسلا شقاي كوالله صو شقاي مليونيس وناكسن أجران أنا مليونيس وناكسن كمال ناقة حن حن إني من كتراق لها السجو أدري عكون كدولار تراق لها عين تراق لها عين تراق لها عين يا أخويا مع عين يعني كور كي ماله أسعد مثلاً كور كديجي سين عذري معه ناقها إني واحد جب صدان ربان إن كان فر إن كان سوق إن كان كبح إن كان كل عكاس كل عكاس كل نمن بدن بأخلي يست حتى ما أنت تاجن عروتي المي مشي يا أمريك أنت عرته المي اللي عرت العقي أبن أبن مدن يسوقوس ولس كده بتجي نمنك مساكين نمن نمنك يروي كل مي هذا شوف إن المي اللي قد عاد صدق ل لسيب بريو لسيب بع بع صدق مركي مي اللي قد عاد بلسوق بلسوق وحباك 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 تقول هذا اللي حكيت شوكتها ما يروي شوكتها هاي إنا الجبر سومالية كهذا شو المهلا كهذا شو إنا دعنا ريسنت كهذا شو إنا برواقك كجفت كهذا شو كوما بنانو تركش أكو قبل هلاو ما قل مجرى نجيسو وإذا بدران تهاي وأنا أنشو حن تهاي فطلع على نين سومالد وما ذي بنين أجاني لا أدي بتي أجاني من ماها أجاني كشيا أدي بتي aad iyo aad iyo aad oo idab daran tahay fiir aniga cadaan iimaadan keenin mareekan iimaadan keenin yurubiyaan iimaadan keenin dadka tagay oo talaafsada iimaadan keenin nacalatullahi alayk maqal ma jiraa soo kordhin soo duco soo kord faarax iyadu waxay soo furan waa adiga oo kale naag boqta adiga oo kale waa waa haligay wallahi I'm going to go to the house. way dad dareysay ana magaciiga hoos u dhigtay anoo Soomaali kula ah iska daa ilmo habar yar xitaa habar yar ay diid tiri qof aan wadan lahayn ah hoostaad u dhigtay waa ku candhuuf subo turkiga wadanka ugu weyn waayay halow adiga tiri walaalay gacal sininkeega la ina kurdish fari kurdish fari kurdish ay muud gadaal aad uga maciyay ay nabaan ma ka jalbay kartimiya hani ina hani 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 كسر ما هي حتى تركش كردش نما وعند نقول لك كسر أندمستو أندمستو
دارن من كان ناكتان اينو كان تاي سدح ودنا اسكو هيستو ايران هني ابايا نينك كدما والله واحد موغل نينك كردش هداربت هدان ناك نولتا قولو خف من دقيسريسا نافين اسكو صدوب انجريز او كرجيت جيري حتر صدوب نايا موغل انجريز كنولاتو هويلي يا كله هويلي الله يقا عوضة لكن أنا كنت شيء إذا فكر أنا هم لنا يقا خو إذا صار تراثه أبا لكن أنا كنت شما أبا تاني نقول تري أنو لا يفتح الصوب سأكاد أنا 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 مود قلا دراني دقيسو قرأني دقيسة ألو وراني قبلها يغبت ودقي أي لكن قبل ده الله كله هردي عب وعين قبل دك تلي قبل بعد الله لسه ولا اسكتك ولا اسكتك والله اسكتك فيري دراني حميدو نينك إيه كانت وكردستان وطن ملحة أفغانستان إيران إيو تركيا اسكو هستو حال ودن ملاها حال عالان ملاها المها مانتا هباليرت او احاي داريني ابايو كردستان وهي مانتا ايه قدماو ناني كي قدماو واحد شرموطا عطيه وصي موغا كيكو صوفوري اوكو صوف دميستير واو بحشا هذا بوشو اتكشي كيليس إلا اني منك صوماليا قد نصرا دي موتو كنكرا عال هيد نايا نا اذيقو اسكو نقو دوالا اذي اسكو نقو افرت اسمالي حقو صبولكي isku ku noqonaa iga dhamaanay naankeena shahwada ku qalash حميد هدا مشغول تا قبلها كله ديب ده نو هذا كي قلت كقولك حبيبتي محاك وقول عطي برجي بسوي نايا اسمك قيني قبلها نايا دارينا يدق سو قبلان هذا حميد وي هذا الشيء هنيتا وذاته هنيتا صوردق لهايد إلا قيلي وكاديقين مرك حميد هذا مود ولا قاقلا يكسو عشان دقيقه حميد يكسو سوق أنا أكتن كسو عذب حيب برات ميلي سو كريسا ويقصوا عنيسا ساسي وعرانيسا دبتوك مالوش كما كان الشيء محاش كغموك مغطيني كنكم مدبعادي أهلنا داريني هاي قصو قرب هالي ما داريني موت قل وعقل دمتا هاي موت قل ولا علي جعلس أنا أكتن وحاكيا 24 hour وح إيطلا كانوا وشهوئهن رح بيع عانيسا ليفي صبوري هوايري فارح بايري إبراهيك هواي والله سيقطها الشهادتين كان كله عدك قبصاني سفور حمدي الكريد إيري دتكو كعاني شنبي يوقتا إذكي هذا شنبي دبال عاني دتكو كعاني دبال هذا اللوح دتكي يحو كعاني ساكم ودين مالي فلان مالي كاس مالي دين تيد كنتنجيري دبال كسو فيدت دربي انجريز كوكو دغن نايده ناموت كي غلنايا دربي انجريز كوكو دغن انت اسكو سوري انا حدا ما هويا حدا انا كركعه سنين صوماليه اوريس اكسكن نار تيجا مساي صرف هذا واس قال موت كدي لازم كنا شوس لو انا اسكو دك حقا كلا با واس كبر كبر جبس اي دجناقتا فوخسن لي اسكوليستد او ايدن سو فارح وسو ديك واي قراشك بيحاني قوات فو حساس كو قادم جوك هاد ميالبا كو سعوتا سعوال الموتك نعيمة قراش سورتا ويكو معدا جاح الله اللي قو فوراري فالكا بس عبا جورسكينا عادفة كيس عليك فيه لنسي مش عدية نعطا قادة بهاد لساش قاعدنا لكن شو رو فوراري سو مامسو اسكدقا نعطا يقديج موت قبل على موت قبل ما صابها سيموت كسرع كسرع أني وحبا كل شيء جاية إني ولا عليك على سميك مربيان كلها إضافة كلها شيء كذا كفتنا نعيمة موت قل بليز نعيمة موت قل موت قل موت قل حدوتها هلا موت قل أبايم حقل دن كل شيء قلبي كراه عنونا كل جوز فريستريشن هاي والله بلا شهودي أكو قال سريره دبها وصفيره ناس سرير تهذا قيد ماله نايدا جن ثانية وحبا كوشيه
كنت نجرك سريرك دخل ويس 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 كفرة قبل أنا كبرت كل شيء قلب إنسان نلوع عيو أم سما ربتها مرتاح نعم كنت وعبلا مقال دان مرة كنت فيه في سوى تبعي راجع وكبر حلو فرستريشن دارين إيه دشي أمرا دارين دارين ناك تموت كصاب أحد واد دجينا يا صاقة ونمركي قبل ما يستعصاقة ونيا ويا كل شعوك بتبس كل شعوك عر ناك تموت كصاب أحد حميد كصعوه هارت ناقتا أو كونتن كونتن سانو إني رجع سومالي ذا إني كسرع تبلاه ذي دمر كسومالي إني كسرع تبلاه ذو حيربت أنا كنا قاعد دحسيني سو مركا أنا جه هذا لنا أم بخوف كل أهل دمر كسومالي بعيس دين تبي عيسى أنا جو والله مجع نايا هارت دين تنمبر وان أذي كان مخلهت أو حجاب حيران لهت نمبر تو ماما كنت نجرا تهاي حلقة مانتا أسوتو بكيني لهيدا كجرتا ما هين حلقة انت ما من مليون صوت دعوة تفيلن كاق هرو وصوف الشلم ما من مليون شاكنا كسو عام بح شاكد ما من مليون أنا قلنو كينيسا إنا صوع عام بح دارتا حسابة اسكور لفته وحا او إمادي أسو شيالو مادو وادي قلناها نو عاقو كلا إنا كشف والله بين بكوشيغا إنا صوع عام بح دي حسابة اسكور صوت لفستي هاست نينك يوتيوبر كايا كاقاتي شلنكو مهي لأدو دربيو كل قنو فول حمو بادنو أشهد أن لا إلا دادك نيمانك موريان تصو مالي دادك ديلو أو أكتا والله إنا وحسو دي شي إنك الموغ هادو أون كستو وارونتا أضيقو ساسو ايق أهورت فنان نيمي هيس دابد دابد دلق كسو ترفان كنا نينكي يا كاقاتي نينكاسا عان كاديق هالكاس هيس ميشا سيكو لقنتا أدونا ملي دي يوتيوب كاس نمبر تو إنا عانو غتاربتا هانياتا دي أو هيس هيس عانو وحيد كما جاي آه ساو ديس أفنان كستيسكو قنبيس أميل كستيسكو قنبيس أميل كستيسكو قدو فقلوديس أو حانو كنتنايا أنيقا أمر كان دينتو ميت كيكي درقي درقو عليك صبارا درقي درقو أو كروو انتو جوغا كنت صنع جرتاي كيكو سو كلب كلبي كدب نين كروو معرا درقو درق ذا شيء كيكو كو أكو سو ديكو ألاب تادن غراش كبيحانيات حتى كوشي نا غراش ساس إيه سوماليو دن من كده درق وينات تتر والله بالله يتلاه جيت كاغاساس وين سوق بيحاني سوق بكارا بيا دردرا مركز شل صدن دقيقه بيا تتركم الدقائق هدي كوغسو في التهمان جيت كاغاك وين بيكوز الا اتشيك ليف انت سو فرتي اتري وانا كسو عام بحدنايا عايا كسو عام بحد انا دركه اسك دغتا كسو عام بحد لبا كنين يا سو عنت دائما كسو بربورستي 24/7 نايا نينكي مركا كسوتان رونو بيتي ايغارا مانتا نو كفتن رونو كو او كو دغنا هبا ولا انا كو عايوا كو ساي وحاسي أنا مدي حيق لنا قرحوا يا كنا لأنين كي كنا ما فرستريشن كوا عاق ساقضنا يا تبوني فرصة قدنين إيه كنتني لأنين قادي ما أكو كنا ناسكو كيني نا إلا يا أكو عافية نا واح واح شهب ذكا كان على كسي كنت جير كسيق بحوار دباتو ولا إبلا بينكو مشيقة هني حنونكو كوها يو أنا قهنو كيني نبايق عالس سوشيال ميديا كجر هاد وا فهمتي سيده لوغ نولا سيدت بقول سيده كو دعوه وا فهمتي وا عايته ميسا هبب بالغو سولي عايته شقداد ودو لكن نينكي كدما كردي مربتا 5 مينيت ماي هلف سكن اسك سو دوب كو كردي وا سان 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 لب انجليز هدا اقون لب عربي هدا اقون قف ترجمان كنسو هن يا دي سال ودو لو ترجمان قف ترجمان كلام مرو لغاغا كرلو تاغا ولا بينا اسك اف وين ابرت نايا تد كان سومالي ده كنا بدقش وما ده سلقة ما نبدقش أقول تد كان حتى ليه اسمع عن كرا قف كيس على جوري سالو جبودة نايا نادي ديب سالو قاعد دوا دوا دور كديكو أبغى تادي ديب سي برتاي أدين دي ديب سالو برايا لوا دور كديكو دور كديكو دوا دديكو دي ديب سالو حلقة وده حتى راني ما قا نايا هو سعام بحنا نايا الله وحنون صار إنسانك كفوغو مركا ديك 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 هنيتو كسعو قلموت اكسو بحين نعيمة حاسو حبيبي دلع ساستا دحقل اند شوط دي نعيمة اسكدا باي ابا والي ما اسكدا حبيبتي ما اقاكو مري اسكدا كسو برهلاس وعادي اسكدا الحبيبي موت اذاكال انا كسو ارعي نعيمة موت قل موت قل هديان اسمو كعارس الله كردي باكو قبا كوكو مضيان كاري اذ واحد فشينا سومالي نمانكو إلا ويا
حدي عاد اسمه كأرسل الله كردي با كوكاو كوكو مدين كاري اد واحد فشينا صومالي نمانكو إلا ويا يا دمر نما إلا عن إيدلشان كو أرحمة ها ها لي عزيز نمبر وان إيسو قرأ إنت إلي جرت نمبر وان سابورة دونا با نمبر وان هقاوت نمبر وان دمر نما إلا عن إيدلشان كو أرحمة أرك دو حس وحس دي وحس دي وحس دي وحس أرك أرك وحس وحس أرك لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم الله صومالي إلو دلو صومالي لقد أشري بعطة سيلين سبورة دارك لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وان كان نحي أدئي آلان كعقان نحي أغاسو أنا وان كان نحي أغاسي حتى وحن قولي إنا دي إسدلين إنا دي إسدلين وقولي ها قلبي كان قولي سا لا إله إلا الله محمد رسول الله كردستان كردستان اسكو قاول له كبر سوما عليا دي كردستان لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وعماشي قدام بس كردستان وصل إيه سوقرة فيري صبور دقسم كسوب بوحية كردستان سوقرة ها قصل إيه كردستان اسكو صودرة دات كيغو دات كيغو كردستان إيه قصل اسكو صودرة ها كردستان اي قصر اسكو صدر ليلى الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم موت يا غلا كردستان اي قصر اسكو صدر ليلى الا الله محمد رسول حادولين حادولين ولكن تم بدايين خرج الشفقة تم كلهين كل كلها شون أوكيين نيكي يتباح على تركيا على حسر ولا نيكي حجيسة حجيسة عيب عيب حميدة عيب 5 منت كلا أقود دريا عيب حميدة هيد كيكو قارن دي أهي ها شفك تما كولا هايين ولكن ولكن فيري ولكن فيرسدا اف سعودي واخو فهمتين سوماليه اف سعودي واخو دي كوشيغا فيرسدا شفتا تيما كولهوين ولكن فيري كل كلها شون او اكين فيري هذا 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 اف سعودي واحفهم واحفهم ها واحفهم لا اله إلا الله محمد رسول الله واقع النوفة مع الله قوة الله وإي قفتي أنا قئيو أنا قئيو عرورت أوالدك أيوة نوفتي مع رضي هي ما مريكا ملشت أو إنجريس ملشت أو إسويدش ملشت او دنماركيس ودشت او نوروي ودشت او هولندا ودشت ما لاندري غديكتي شكسو كلاته وسه قصابه علن نمبلهن تركي ثاني دماشيغا كخيشو قلبي يا مخا قلدن دارين هيد كاغاري هل دقيقه كلام دارين يا تسعود لكن اي موت كقال موت كموت دارين موت حميد مي مقلي حميد هل موت كصباح راه حميد لا دق معايا ربطا حميد ما يقدر مقادني اسم ما يقدر اوف كليك نو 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 ابا كاتي كاتي انا قلنا ما يكاروا
لا أنا أقول صادق سناك تهور كنت هاي لابد دقيقة أودي ما نكفقو ده سكفقو هيدي وجارينة هاجي هاجي دقن بمشي قصص والله دقني مود قال حميد مود قال مركز ما استنا الله الله ساي وس عاين قبله وخلاص كسع هنيتاي لابد دقيقة يسدد صادق تيري دقني إن بدن أنك حشودي أو أنك حشودي أو أنك حشودي أو ميك على آه سطو أنك عربي ليسو دغري اما ايغفغاتا ما دار معاكم هي سيده ما حقد ميان كعايه دكني قفا اسيسرنا انا عليكم عايه انا دار معاكم هيستي انا دار معاكم هيستي انا عذرك هي حدي ان عذرنا ما اي شقينا سوقك هي لك اغميكم من هيستي ولا ما حق قدما قبل هذا دهي انا عليكم هيستي دكني ناكتر ايضا سو عايتنت قبلها سومالي عاينيسو دغني ميغي كفغو اباي انا دار ميغا دمهسو حميد ان هذا لي يشين ديد الى قان كسكله لكن انا الى قالت ان كان ادكو متال اباي دغني دغني dad aanay adiga ay ixtiraamin aan dhax galay hani ka fogaa waa lagu yiri hadaa rafto deganay hadaa walaahi meega ku qaadana oo billaahi oo talaahi nabad tuugana nabad uma aqaan inaad arkulo ma hadlina dad wax kale u socotaa ay ku tala xamiida allah la meega ku soo mood iga gal marka bis qaraaste meela saaran ina soo karto umada ahba 61 soo dhig mar dambe yaa ka soo bixina bilis halis ixtiraamo ku soo haniyeetay mood gal نبض الطوق نبض ماه على تركيا ولكن شاه قبضية ولكن قبضية على تركيا ناقص وما لذو حكم الشيكر هذا وكنت شكو قوية نعلة الله عليك سدح انجي قسء اكو قوي مركز عرفت عنا افريكانا وحكا شفت قرا واذا بدربت وانا اشفنته عبريه وعلا اي عجوسة ده اي هرف هرف كأه اي دقونت اه اي جبت دقبتو استيديد الا اي هدا عن لغا بارين قبرها عافمات كنا شهوة كوغو دعضو أيها الربان بإن هوستار إيكا بارا كر إيقوت نعلا كوغو تالي من صومالي إناك صومالي إلما إسكان لينا رتانا وحكا الشيخ أدو تركي هوستار ونقات إيويني الله كويني إيويني حبرتن حنتي دقونتا أباها أوس آه المقسومية الحميدية ولكن تركية ولكن نوع عالمية نوع عالمية ننك صوماري دو حكي شيء قس عالن ولي أباها وص وحا وحو دشان عال المرة تركي الكويتية ولكن اسكنديبية كر يقط خبري هي وعلى دقنتا ما هل ما هل دينا ايه دي من سوق ان هسه حدي ان اسمع كارسلا تركي بات ودكتي انا غانا ايغا تكتي اد واحد فشينا دمر نمانكو إلا ويا هاي متصو ماريو 5 إنجي أكتا مركزة 2 and 5 إنجي أو ديكت واتان يرتا إذب إماموس من ملحيدي هبري يوان لدقونتا ها ها كفوغو مركزة كفوغو مود دلخ دي كسو حميدة
ii halka si fiican kuugu dhamaaday ma suugtid labada ay ka qaadatay si nadiif ah ma ma ii labada kama qaadanay inaan ka soo haye ku soo amar ka ku soo Hamida ina kula hadlaan gabdhaha marta masmuudi ka galaya maya maya mood iga gali kulli mood gala marka deganay mood galo lo mood gal please ixtiraam marka hadalkaaga mood ka gal markaana ay ugu dambeysay hani labo eray aan faaceysa u sheegaya warkiiga haday qaadato haday qaadan weysan waa naag meel u socoto meesha u socoto iyada kaligeeda aan faaceysa hadda isturo meeshan ka qararo warkiiga dhageyso ee deganay mood ka gala baa moodka abaayda waxa ku sii aan ku dhalin mudda waan ku daray ku gudray xisra xataa ku daray bal u ka aadi ma yahay qay u leedahay moodka laga gala dareenay saacadana ma aanay moodkaay doosay moodka iga gala bal bismillaah iyo qof kasta qof kan su'aal uu weydii kariyaa de qof oo diba lagu daray la leeyahay abaayda ay sii moodka gasho xamiid bris moodka lagu siinaa meega abaayda xisraa moodka bisaar ka taam sabsaar xamiid hal moodka wax bay weydii weydii ayo hata iskara ku sii dara ku soco mud kal malbisinke taa maxay kartaa haniye ku socobaayo abaay fiiri ha degane waxaan hal daqiiqo abaay ku soco meega socday leey halkan daqiiqo ku soco abaay walaashay qof baan meeg isku heesana degane meel aad isaarta aan ku soo koro walaale macaane walaale aan ku dhameeyo u kaade abaayo amaana isiina gabadha waday abaayo hanaytay ana gabadha ka cilay waxa u qabtan diba ka xisaabtamaysin gabadha ma gooshiday deganay gabadha asal ma hadli kirtay ee ka balaal bari wax dhaaraba haniyatay inaan ku dhigan mood ka abaayo mood ka galo waxay idin ka seena ku soo xamiido af arab ku soo hadal af ka tarab ku soo hadal af turki afarta wadano oo kurdishka wastaa sheegays ugu soo hadal naag hada taabal isku soo duub xitaa kaliya dhe calan mal meel joogan mal adiga iska soo duub filin soo dhig social media waa heysata xitaa af soomaali ku soo duub dad baa ku soo turi ninkeygana hadaa tarabto isbishaal gacmo weyni soo balanso social media isticmaala ku soo darso isbishaar u soo caay horta number 1 waa taas ana kurdishii afaariis iyo ninkaasi afaariis dad u baahanta adigu soo gal hadda kurdido dhan u baahantaana adigu isku balamay ana ku balamay ma horta number 2 number 2 haniye aabahay oo qabri ku jiro aabahay Soomaali intuu u qabtay horta umaadan qabana number 2 Soomaali intuu u gargaaray dadkiisa iyo dalkiisa dhigiisa ku baxay aabahay la dilay oo motel fajo ku dhintay oo Soomaali lagu dilay dhigiisaas u dareeraye oo ilaa imaanta aanan ka sabrin iskoolaadki ku yaalay masaajidada oo ku yaalay degmada Yaqshiid inta laga xiray aabahay tacsiyadiisa loo duceey barakadiisa umadana ka yaabto horta afkaaga inta ku soo cays horta aabahay ana u keenay adoo number 2 hawar baalan oo ilka dheer oo waalidkiis soo nacalay oo nacalay ku dhacday oo faska ku dhacay oo balaay ku dhacday horta ina waalidkii afka soo gelis horta ana u sabab number 1
تاس واخادنا أبي معن هرت الله يا رحم هني وحبا كوشي جاي أنا جو ميك إنا كل خاطو مر هرا إسك دا كوشي هرت الدواء إناسا كرب بن آدم أجل عسنة ما الدواء إناسا أنا كولاك نايا هدا إي باهن تاي بلنسو أنا عاي إي ما أنت لين أسكت دا بترترين أو كود دا بترترين ما أخان نايا هات وا أكيسا كانو إسكو وكا جوك سدي نايا ترتيب ترتيب أما قال دا أقوف دي سنيسا سأسو عاي تميسو أفكا وطو بلاريها أولي فارح يدرق يدرق إنات كشكيس ماين واحد كسو عام بحلاوي سنايا دوالا ديا كسو شكيس دوين كدومر كا كسو شكيس المو فارح ليه هاي المهبة ليه كما هل كرت أنا وما دي كرت فارح أنا ويقم حيكتد ووالالكي وآبهي وإلمها إددو أو وإلمها هبر يرتو وررتولكي وديكي غنايا نا إدب إي أخلاق إدينيا إدنمو سومالي نم يدمر نم ناكت عيبه صورت وعديك ناكت فسك سومالي لصوقش وعديك ناكت أفكيري يدن كده لغا أماهلين هورت وعديك ناكت انتكو أرتي إنجريس كنين سومالي السلام عليكم دهن وعديك وناكت نمانك شفكو ذي شقفله ذي كشك صورت وعديك وناكت كليه إي شهوه ذي واشي إي كوقل شي 24 سكن لغي هاق إيريغان سفي عنا أمقل هنيه واح كلمة تقانا nothing دوا بس آتقانا نرال كلا أدون كمال سببتان وكوشيغا وأنلي شهوذو كوغوغا لشي كربوتك عنوغاس لغاقا دالة كليوا هادا كوشيغا عنوغاس هالك كربوتك هبينكاس دابا قدسك لغاقا دالة عقدة داس أكو هيسو واناغاسو بي بحناتا واناغ شهوذو كوالتاتا واناغ رفاتسان اني منك عيلك أقبتو كي سو قراعي واي أو سرير تكاغسو أشاهد تنبحي واي عيل كاد أقبت أعرق سوماليو لنكلا دول دعا نايا إكس كاغو أفرو سيدناغا هلوغو يقانو أوكالينتو إكس كاغسو عا سوماليو لنجيت كود مسو تجاوين كرديو لنجيت كود مسو تجاوين حتى أجنب أبان تاين سعسو راسنايا آنيغا هايغو سو عام بحين حتى فوشيغانا ميشا كرو ميشا موضوع حساسيا نوغو سعيد داد بابا حوذا هذا الليني إن حالت في عنا كجرني وأنا هاتسي مودا دلق أنا جلسي أنا جدا وأنا كلك عيسي عاي بلايا نغفرت نا أنا في النوم بهني الما كرت ذا نا عاجو كل أساس قميه نايا كنت نجر أتهاي ميل فديسو هذا ما ذا حساب فرتي بلدي بسكون خو يوتيوب كذا صدا ضد بفول حمق عيسى فارح با وحكا شكتا حليما وحكا شكتا سادق وطالب الاسود داب نايا نغا امان بح موضوع عنينا وكسعونا نغا حقا اولينا هنسكو كان سوريسن بالاخلاق دي محاوة بحان حميدة مكبا حدا ها انو ناكتا لما دردل معي ميشا اوكي نكدا يرد ما انت نن مركا انتا وكسو كوبا ددك كلا هذا الكسية حاناتي يا حميدة اوكي هاني يا باي نجحنا موضوع كلا عقلنا باي ما أنت دنا موجودين ولا كنا ولا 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 بيرق ولا برق لا بدي نقول هذا إرويق قصلي آه ولا باي مع عيب باي درينا موضوع كلا إسك قالنا النجد ده يا مركب موضوع كلا قلينا تيري دقني درينا مال كلا قلينا هاني يا هاني هاني مفتي صار وقت كبير إلهي أمرك تفرج. هني ماك ما فرنسا وركيس كذا دقن إنداه كعبينه. أديك دقن لما هل كرتين. على دقن صغرى. ولا الماء كمان عين كمان عين أي. كمان الهل كرتين دقن. دقن كل ما نحن هنيتة كمان السعوديين هذا الماء أنتو كل كدرت وكذا دقة هدرت السارنا وكمتو براعين أنت أنا نقف عن السارنة هنيتة وكنا بتقولين هذا الماء أنا عايز كده ما هي قربتا. دقن إنا على الفيري. باش قلقان قلقان دريق قلنجا اوغو ديليني دغاي ستيل ما دير يالو دريق انا اوفدي دغن مود غلينا دير بسم الله انا قبل انا امسينا ولا المعاكرنكم دينانيتا انكل حشان دير قلقي لان قرا استا اوسو كره سارنا سارنا دغني دارت ما كان دغني دغو دغو هاني دك فوضته انا غير كوم السعودي